እግዚአብሔር ይحግዘنا نسمع منفس ቅዱስ ይርዳና አምላክ ዝረዳው ሰብዩ ለድምጽና እግዚአብሔር ዝሰማው ጎይታ ኢየሱስ መምህሮም ኮይኑን ሐዋርያት ከመምህሮም ኮሎስ ከም ዝግባእ ገይሮም ይሰምዑን አይነበር ዳስዋ ጎይታ ኸይድ ኮሎ እንታይ ኢሎም ብዙሕ ዝብለኩም ነይረኒ ግን አይ ተጸርዎን ይኹም ኢሎም ትምህርት ኸይር ተዓሚል ይኮነን ሰብ ናይ ምስማዕ ደረጃው ጠጠው ይብሊ ልቡ ንአምላኽ ተኸፊቱ ናይ ምስማዕ ኃይሉ ይውድእ ስለዚ እግዚአብሔር ክብሎ ዘለዎ ሽዑ ነትሰብ ይቆጠቦ እንድሕር ተኸፊት ካሉ ካብ አምላኽ ከአትምሃር እንተዳደሊኻ ግን ሙሉእ ዕድሜና ክምህረና እግዚአብሔር ደሊ ሰብ እንዳተማህረ ይዝነብር ክምሃር ከአክሰምዕ ዘሎ ስለዚ ከምርቃ ግን እንታይ ኢሎም ነይሩ እዝንኩም ዝሰምዓ ዓይንትኩም ዝሪኣ ስለዝኾና ግን ብፃዕኒ እዛ ዕድል እዚኣውን በአምላኽ ትርከብ እያ ካብ አምላኽ ጥራይ ትመጽእ ሰብ ባዕሉ ነዚኣውን ክረኽባ ኣይክእልን ብዙሓት እንዳደለዩ ከም ዘይኮነሎም ከም ዝበለ ጎይታ ንመንግስቲ አምላኽ ንምእታው ብዙሕ ሰብ ከዓ ቃል አምላኽ ንምስማዕ እንዳደለየ ኣይኮነሉን ዳስ ዋይ ኩሉ ሰዓት ምሕረት እግዚአብሔር ክንደሊ ዘለና ነዚ ምሕረኩም ምሕረ ኢድ እግዚአብሔር ብፍላይ ናይ ቃሉ ነገር ኣብ ልዕለይ ምሕረት ክገብር ኣለዎ ክንብላለን ምሕረት ካዕበየለይ ክንብላለን ነቲ ንስኻት ብሎ ክሰምዖ ነቲ ትዛረቡ ክሰምዖ ገሪኡ ነቲ ዝሰምዖ ከምቲ ዝግባእ ገይሩ ስለ ዘይሰምዖ እቲ ግዜ ምስ ሓለፈ ይሰምዖ ግርመኩም ክርዶ ይጅምር كزاربنا نقول له كل بناين الدنا نيروي لهم سبع ماهوس أبيد أمو نيركم ويتان دا تزاربهم سمعني رميم لبهم كائن الدم يري قنا عليه لون عليه والمالسي ماني كفلتو يتعلم أملاخ انتايب لنا له كنستوعب بزح ساقايد لينا ذاهير كزاربك أطرع مسأبا إليك ونسي محرتو كتسمع كرد أكا كم دون إسرائيل مسمع دا أخصم عندهم يلي مش إسياس بزعباهم دفير تزاري بيلو أملاح كرد آكا خلي يخابلك أتسمع نتسمع وخات استوعله قنكا أي استوعلني مسلازم كل سبت تفضل اليوم نغالك زيابير كسمع خلي سمع زل يد مصره كل التعب نتكبوكم يعني عرب أولو استزاربون داويد زبولون داويد بمصبايك قال زيابير انت حمق نيرو اتنا እግዚአብሔር نبي داويد ካብ አፍ አምላኽ ቃል ተቀበለ ሰብዩ ዘረብኡኻ ወይ ድማ ቃላቱ ድማ ብዙሓት ትንቢታዊ ጽሑፋት ካለው እየን ካብ አምላኽ እና ሰምዐ ዝተነበየ ትንቢቱን መዝሙር ዳዊት ኣለና ግን ብምጽባይ ቃል ካሪኢ መኽፋት ቃል ካኢ ዘብርህ አምላኽ ተዘይ ከፊትልካ ዝኽፈት ከም ዘየለ ይተረድዩ أملاخ كفيتي وخردا أكازلو أملاخ بحدا قال جيرو معامو كيترف خردا أكاي خيلي كمزي منفس أملاخ جنا معامو أملاخ كيترف نخلي مرمري زبلو معامو كيترف أجزاء أبير نخلكم تردوا أخجبر خيلي بحنت قال سلازم مخفات قالي زبري ده سيم دم باب أولس بزح دم أجزاء أبير ويدما بزحنا أجزاء أبير قال ويدما بزح تمرتنا أملاخ كاب أملاخ استقبل سبعة أفهم سكفت كوسك الكوهب نسألي ليل على أملاح لتأفيك أيكونن وحيدك أيكونن بطرس كوا خزارب كله نتب أولوس تزارب وزربان تايلو نمردو بوسي زشجر أو صحيف الليل بتستواه بطبب جيم زشجر نجرا له أولوس كب صحفين رأيهم نفلتو مثلنا بالقس لزين نفلتو تراي بوزحنا مسمع እግዚአብሔር كرد عنا يزلو سب بذا أزن زي أي سمع سلزلو بزار أس زي أخي استوعب سلزلو نسي مسلي هيكون برهان እግዚአብሔር يسدد نزي مصحف قدوس كان مجمر تاز نبره قال يلو تقال أملاخ يرتقال لما أملاخ نبره كله بيو خينو
كله بقو خونه بزي بقو زخونه يلن يلو ግን شعوت هايلو هيوت سي أو أونيرا أفتقال زا هيوت زي أخا برهان سر نيرا يلو برهان يلشو عب سألمات هيورة سألمات كا أحزن أملاخي خبرها لنا زلو نزي برهان زي بأولوسون أفي مسكفتكو قالكو وهبن أملاخ كزارب تقلي لي أخوني نقالك زي أبي هرزل لنا مصباي انت عبيو بزي كابرهان كالا ينركبنا الحريو فلتات هايكونان فلتات ناي منفاح تقولو خمزلو صحاب قدس نجيرنا برهان جنس الماتي زبر أملاخ برهاني إذا قال زيا وإذا هيوت زيا برهان ناي سيبانيرا أملاخ برهاني زهب ولا بسأل ما زنبر هزبي عبي برهان كري ناي قدن رايت برهان زي أبير كلا كورلو كنزع كل برهان زي أبير كسدلنا زلو مصباينا أملاخ نقالك زي أبير نسي زلينا زي أبير تزاربني هنت قال تزارب موديك حوي زول ترديون قال يلولك زي أبير بعلو ناتا أنا زل أخو خيدو خيف لطبخمنا باي ملسني سلزبالة برهانو أبسأل ما تابريه دمسل نسمعنا زي أبير نقولك زي بارخ نلبنا خايفوت قال كبهال كله زي أبير داني رسنا يخون عدلنا يخون بخارج مالك نقرأكم ما نبتنا لما أنت حسابك سجل نقالك زي أبير مسمع تعدل تنس أجانك زي أبير مخانت زي استوعلنا كتسألي زدلي مو تسأليهم زي كل سبات مسر أنا خنقر رمينا رقم لكم كتسألي زدليو جنكا تسأليهم زي كلو تسأليهم زي كلو زبلكم زلخص حادة ساعة راي كتسألي زهولو دحري عام السنة حمشت ساعات راي كتسألي زخولو دحري عام السنة تسمك تايقر مو كم تسأليهم زخولو خا تايقر مو مسلكم قالك زي أبيه حادة ساعات مسمع السنة سبات كريو خلو يقرهم ويتان حد ساعات كنا أحد يدخلني لهم نيري مشكلة نسألت نحادة ساعات قالك زي أبيه مسمع عام زي ولو سبال أو دين لا أعرف تسمع سبال وهنا تسأقى أملاخ الأملاك تسمى صدق أملاك عقني يدليك حيلنا جزء أبي يدليك كمتي أبقى لك جزء أبي حيل زي باللساب أبصرتك حيل زي باللساب أكم سيتهيننا زي المزمور ده سمعهم الله عقني يدلي أملاك يجن عقم زهب أملاك عقم انت هدأه بك انت وانا تودي أخاتم أملاك عقم انت هدأه بك انت اوان ساعات كيدي خاتلا صلوتك عقم انت سينك حمش سدس حنت ساعات تغيرك ساعة امير لي أملاخ يجن عقم زهب أملاخ عقم انت هدأه بك انت وانا تودي أخاتم أملاخ عقم انت هدأه بك انت اوان ساعات كيدي أخاتم لا صلوتك عقم انت سينك حمش سدس حنت ساعات تغيرك ساعة أمير لي سلازخ نقروني دين كم زي السوعلو يفلدي لا سمع خلص هم منقو خمزي سمعو يفلدي بزح زبلا نيرني له كم دي سمعو سلاز فلت ايقوي تازي لقوم اللهم ويدي ما زي وسخ ويدي ما زي هابو انت دا اخ سمع انت دا ادلي خاقن بقذابير يزارب لكا بس اقا املاخ انت زي كوينو نا اقذابير نقر بخومو كترخبو يتخلني خاق أملاك تزي رديك أملاك تزي حجزك حقي بأخيرا نسرعت نتحسن بأملاكنا وطرم كل مزولي كتحدث تخيل كل زليل كاعد كي تخيل بجزابير برا تزي كوين جزابير دير الرؤسة ولا حد تقبل هاي كده لا سمع خلص جيش سوالي اللي يجلكم دلو لا سمع خلص عاميس نجيش تزي جزابير نسمع حقسكم لمن تاخم زلكم دلو خمس لكم
ጎይታ እንዳዓለለካ ክደክም ትኽእል ኢኻ ጎይታ እንዳተዛረበካ ክደክም ትኽእል ኢኻ ሸውሃትካ ናይ ልብኻ እንዳተዓጽኦ ይኸይድ እሞ ኣምላኽ ክዛረበካን ክነግረካን ዘለዎ ነገር ብዙሕ ይኸውን ንስኻ ግን ደይትጾሮ ትኸውን ከምዚ ምስክርነት ሰሚዕኹም ትፈልጡ ትኾኑ ኢኹም ኣብ ሰማይ ኣብቲ ጉዕዞ ሰባት ይድኽሙ በቃ ሰብ ብዘይ ጸጋ እግዚኣብሔር ምንም ክገብር ስለዘይክእል ዓቕሚ የድልየና እዩ ንኹሉ ሓገዝ የድልየና እዩ ንኹሉ ደገፍ የድልየና እዩ ሰብ 5 ሰዓት ልማዓንቲ ክጽልይ ክእልን እዩ ዋ ሓግዘኒ ኢልካ ምናልባት ረድኣኒ ኢልካ ምናልባት ተረዲእካ ምናልባት ስለዝበልካ ትገብሮ የለን ማዓንቲ ወፂና ካብ ገዛ በቃ ኣውዲዮ ክሰምዕ 3 4 5 ክሰምዕ ኢልካ ታሓንቲ እኳ ብግቡእ ተወዲእኻ ጸጋ ኣምላኽ እዩ ነዚ ጎይታ ከዓ ብዘይ ዋይ ሓንቲ ትገብሪ ትኾኑ ይኹን ولا حد سبب كل سبب سلازي تقول لك يا مارتا مريم دي تحجزها نادي تسرع خيلات شاغنا في الله أبقوم وزنك حساب عنه كوف مبالغن سينا كتم هارجن أي تخيلني نماريان كأهيوتان السي أرام دا أيضا خمان قوي تخوازي وسبب دا حري الله بس نسيلوا بس يا حري الله سلازي قوي تابزح كزالة باخيلي بايزويت مهاران يرا ويتا منفسي ابو غروسي لك من كوفيلات سمعان يرا كابز عبي وسل زي بلانا نمارتها خفت تقبرو زلان لعلي زعب نغري بلان جن مستر ناي ماريا منفس قدس ينيرو مستر ناي مارتها ጭንቀት يريلو ادم تاخذ تجنا ده برو بوزح ነገር ከተጨነቀ ወሬልዋ በኸንደ فريد واسكو يو غويتا سلازفلطنا سمي يخبر بوزح ነገር يسبيچنا بوزح ነገር هچنا يلوا زي حاجه ነገር بلش يكون انت مستر ጸሎት ልካ ግድን ኮነ አምላክሲ ግድን በጸሎት አይኮነ እንያትብል በምንታይ ዳ ለቤር መህረት ይወር ስለዚህ ጎይታ ተዘይረዲ ይዝብለኩም አምላክ ተዘይ ሐጊዝካ ኩል ይትخلኒ አምላክ ተዘይረዲካ ግደፍ ጸሎት ቃል አምላክ ኮፉን አይትخلኒኻ ኣብ ገዛኻኹም ባል አይትخلኒኻ ጭንቀት ይገብረካ ኢየሱስ መጽሐፍ ዘይ ማርታ ሐቂ ነገረካ በብዙህ ነገር ስትግዝ ጭናቅ ኺኖ ሐቂ እንፈልጣ ባነጽኽኑ ሲልየና አምላክ ሐቂ ለሰብ ዝነግሮ ታይ ሽግሩ ታይ ጸገሙ አምላክ ትራይ ዝነግሮ መስልካ ክትከይድ አምላክ አይደልኒ ሐቂ ሒስካ አምላክ ክትከይድልኝ ሐቂ እንተ ሒስካ ዓወት ሽግርካ ብሽግር ትፈልጦ ንጽቡቅ ብጽቡቅ ትፈልጦ ገሊ ሰብ ክጽሊ ኤሉ ሰዓት ይመልአልኩም ሰዓት ይዝመልእ تتصل ساعة أخيرا شعور جر مسبرت له بعد خيطفا لسه خاطر بعد خيطفا ثاني هتسق كوي ثاني دحراي كتسس بتخونكم نقول له عنك تفانا 4 ساعات قبل خيلي نخصل لك ساعات قبل هيكلي حقو ينغوس እግዚአብሔር ተዘይረዲክን አነ እንታይ እخ ገብረክን ይሎ ንጉስ ይኻሞ በቃ ስኻርዳና ይልኩዋ ዳሬት ተዘይረዲክን አነ እንታይ ገብሪ ንሰብ ተዓቅም ዘይብሉ መኻን ይርአያ ገሊ ሰብ ለኩም አለው ዓቅም ሎ ግደፍ ሓንቲ ሰዓት 10 ሰዓት ኮፊድና አምላክ ሰምዑ ኸሊ ዓቅሙ አይውዳኒ ገሊ ሰብ ግደፍ ሰዓት 10 ሰዓት ክጽሊ ይኽእል ዓቅሙ ይውዳኒ ባይዘው ሓደ ኸምቲ አምላክ ናይ ጸጋ ህይወት አለ እንዲ ምሕረት ናይ እግዚአብሔር አለ ዘስትሲ ይተክል ማለት አይኮነን ጳውሎስ ከተክል ስለዝኻለሲ ከስቲ ይኽእል ይኮንና ንብዘለና ጳውሎስ አጵሎስ ይዘስት ነይሩ ዝጋ አምላክ ተዋህቦም ውህበቲ ግን እቲ ዝተክልሲ ምስታዩን እግዚአብሔር አይህብኒዩ ክብል ግን ይውል imparted by ግብረካ እግዚአብሔር የካፍለካ ባ ድለዩ
هو هبكم يل تايت دلي تحته تايت مني تحته تايت صبي تحته نحلف السمعونا يسألنكم خازي أخي خازي أخي بوا اللهم لا እግዚአብሔር ተዘይረዲኡ ወብለኩም አለኹ ሰብ ወላ ሓንቲ ክገብር ኣይክእልን ብዘይባይ ወላ ሓንቲ ይኹም ዲትጎ ኣምላኽ ከዓ ነተዘይብልካ ሃው ክደልይ ስለ ዝደሊ እሱ ይጽበየካ እንታይ ዘይብልና ካብ እግዚአብሔር ንጽበየ ዘይብልናስ ካብ ኣምላኽ ንድለየ ንኣምላኽ ከዓ ንለሙኖ ኣምላኽ ከዓ ክረድኦ ኣሜን ክትሰምዕ ዝረድእ እግዚአብሔር ክብሪ ይውሰዶ بذيك እግዚአብሔር ዝረድእ የለን እዚ ርባዕተን ጥብግበሉ ኣብ ሰብ ጽቡቕ ተዳሪኢኹም ክንደይ ዓዲልዎ በሉ ክንደይ ረዲእዎ በሉ ክንደይ ምሕረት ረኺቡ በሉ ገሊእ ሰብ ብጣዕሚ ኣምልኾ ዝፈቱ ከምልኽ ይደልዩ ከምልኹ ግዜ ክወስድ ይደልዩ ገሊእ ሰብ ከዓ ናይ ኣምልኾ መዝሙር ተወሊዕ ካል ድቃሲ ዝመፁ እቲ ከምልኽ እግዚአብሔር ዝረድኦ ሰብ ከመይ ጉፅ እዩ እዚ ولا 4 መዓልትን 4 ለይትን ከሙሲ ኣብቲ ክብሪ እግዚአብሔር ምስ እግዚአብሔር ክጸንሕ ይኽእል ገሊእ ሰብ ከዓ ከመስግን ይኽእል እምበር ከምልኽ ኣይክእልን ምስጋና እንተልካዮ ፍሽኽ ፍሽኽ ይቀዲሙ ክጣቃዕ ይጅምር ክዘል ይጅምር ንሲ መምልኽ ተልካዮ ከዓ ኣላህ ደብራ ዘርናበልካይ እግዚአብሔር ግን ይስብለኩም ሃብታም ኣምላኽ ብዙሕ ንጽቡቕ ይዘሎ ከካፍለና ይደሊ محرد ده هبنا سلازي نسمع بطعم أملاخ نقول التعدلي أم زملخو التعدلي أم بسلي التعدلي أم كا قالك زي أبي بسمع سلاس أبتزي تخلو جن ترينينج جبر أبتزي تخلو جن تلامت يكأل كاي أي كلني كانت حصي كاجن لو مسنده تغير كاي خات خير نتزي تخلو في الكاسك زي أبي ردأني بحالي زياد رأي زخير كاسنا بتدخلوا تراي تخيدني خا محرتي هبنا سلازي خاب لما أنت مسموع خد تخاخل زد لسه تلي خري نجزي أبيرسي رداء نخب لا يخم تلون زلوا قال يخون لكم مثلا أملاح زاعتهم مو قال يخون لكم كسمع زخا علب لكم على رداء زي مرسبي ما أملاح صبق يريز رداء نوح قدنا خير خير نزيت ملاقتا إلون إليه استسيخ أبلع نوح ما قد لك إلون قال لي يسابكو حايلو زوداء ويلما بقزي مكراز حدلا ساعة ومحداتي زبلو خمو كوي حايل خاي وداءك مثل زي ولي أملاح قن عامزل لك هتكون يدلي عامزل لنا سبات كن كون إكزابير يدلينا زي حلو ذو سبات تصفؤم زي مكن سبات تصفؤم زي وداء سبات برهان زبرها له مالتي حد زي برهان زبرها له مشي له مصح برهان سبحايد بلبخا سلا زبري اذا برهان زي هيوت نايسف كل جزي بمنفس شايني خاطر قبل سيد انك يفلتك كل جزي دوني كا خاطر قبل ذو سمعي بدحان زنبر اذا جزي بيركن سمع يردعنا يحجزنا بتخكل افتز دخمتنا نجزابير نلاو بجخا قويتانا بقول رداء عني بزنا كارسي حق زني اسكزي اخبر المخود تولى سبات ريخم تفضل كلتي يقرب حاله تلي مسقام تلي بيمان سرحو تلي يمان مسقام معره تعدلتي سقام يزي يقولوا يمان يزي يقولوا كلتي اسحار يسرح እግዚአብሔር ተውለ ይግበርኩም ይዝለኩም ዘሎ ጸሎቴ ዝኽእል ቃል አምላኽ አይከልኒ ቃል አምላኽ ሰማዕ አይከልኒ ጸሎቴ ኣብ ኩሉ አምላኽ ዘላወበና ኣብ ኩሉ እግዚአብሔር ክንመልእ ዝደልየና ኣብ ኩሉ እግዚአብሔር ክንሰዕብ ዝደልየና ከቸም ተዘክሩ ይኹን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ሓደ ቦታ ሓይሊ ምግባር ሲኢኑ ገዲፉ ኸይዱ ቦታ ኣብ ጎይታ ጸገም ኣለ ኸይዱ ኣብቶም ህዝቢ ነይሩ ጸገም حيل خبر أي كائن يلو كرت وقت على خير أملاح تتخفيت كارلو سيزب لكم بزحنا قرا اللوي وتهاتس بين نفسك زيابير سناي أملاح يكون إذا حاصر سابي إذا حاصرنا أملاح فلازم سهارة زارب زلو ناتكم شجري لون كيد لما أنت ناتكم شجري أي بالكم ناتكم شجري لون بربوز حسب لون يرني
تزاربنا كو انكبلو كم زي سمعوا اندا فلط اسكم يجري يزاربو اكسليب تيبيا وسايل مسلكم قال املاح اندي تنبب لا تزبلو يزردو زي فطو خنس سبب هران حق خون دليلو خمسلو ينببو اي ግን حق تزاري يتنبو سوسو على الخيل واملاح صقيلو وعندي زنبيس بزعبه رسول يزع خلق يزارب زليلو شو ترجمه الجميع منفس قدس يحجز زيلو منفس قدس يحجزكم سب حاجز اللي بنت خامخ فلت دليل انت حنا حدا نقدر دي سمع زلها او استحمش دقيق كدكم يا اسمعنا هذا الله ايرد اكاني انتي بالكم زلخ سمع يتخلني خا عم داس انك تمزل اسمع كامنه كاب املاخ يا بصانكم زولن بزي عدلكم ديركم اتو قالت كسل زي سمع با سمع با مسمع سيلو سمعكم انا يسوع عند حد يسوع خيلو they don't have power حيل زبالا بيوت ما يفطرني برهان زبالا بيوت ما يفطرني كم بسمعيو حيلهم زحدث كم سمعين برهان زرخبو هي يمكن الحالتي هاي سوالوني دا سواي محرج دلي نازل لكم دلو نغتسمع بوزحنا እግዚአብሔር ጸጋ ይደልይ እግዚአብሔር ረዳኒ በዘነገርሽ نسمع اجا يخون يبهالي ادله يخون يبهالي ادل كلاتنا يقرا ስለዚህ ናፍትና ለማ አንተ ሐሳብ ከይድ እግዚአብሔር እትሰምዕ ዘበለት እዝንክ ተሰምዑ ይደልይ ምክንያቱ በስላ አፈይ ይኸፍድ ይልኔር ጎይታ ብዙሕ ምስጥራት ካይገልጽ ይል ኢቨን በወለ ተዛሪብ ግን ሰብ ከስተውዕለ ይተሕቶ አምላኽ ብዙሕ ሳዕ በብዙሕ መንገዲ ይዛረብ ሰብ አይቀልብኒ አምላኽ መስነገረካ ግን ወይ ትብል ናብ ምቅላብ ክመጽ ይደልይ ጎይታ ለዘለማ አንተ ተዛረብ ምን ከነቅልቦ ይርዳእና ይዝብለኩ እግዚአብሔር ንምድሪ በጽሐ እሞ ዕለቅለቅ ካይብላይ አምላኽ ንምድሪ በጽሐ ዕለቅለቅ ካይብላይ አምላኽ ከአን ህይወትኩም ይብጽሐሙ ዕለቅለቅ ይብላ ካብዚ ይጅምር ምድሪ በጽሕ እግዚአብሔር ሪቫይቫል የምጽእ እግዚአብሔር ምን ንቅቃሕ ይሰድድ እግዚአብሔር መንፈሱ ይኹዕ እግዚአብሔር ንሐዋርያት ኃይሎም ከይመስለኩም መንፈስ ቅዱስ ክሳብና በኻትኩም ዝልእኮ ኣብ ኢየሩሳሌም ጽንሑ እንድሕር እግዚአብሔር ፕሮሚስ ዝሂቡ ሐዋርያት ወጽእ ምስበኾ ወላስን እግዚአብሔር ይጸበይዎ يتصبيوا مبر السبقنا يتصبيني كمانا زدحانو سباتيهم كمانا أفيدوا منفس قدس تقبلهم سباتيهم قل حالنا قريبا منفس قدس نابخاتكم كساب زلوكو أبير ساليم زنحنيو بمنفس قدس كي تتأمق حيلي خي تقبلوا ولا بقلت انتايلهم حيلي كساب تقبلوا أبير ساليم زنحنيو نجين شمساكم ذلو كل من دا حيلي سلازل لك أخوة ونقل كساب اختلالي خزل لخبرو كفول انت يدو كفي خالك تصدق كم زيت هذا الماء كتفلت الى اللقويته كم زيت سلت كتفلت الى ليك قويته امير سالم صن هيدو ريفايفال كساب زخون يلو منفس قدوس كساب زمصكم يلو منفس قدوس مسمص وص زوله ميلن كفيتو مزي تحابي امنيرم زي حفر املاخ ابيوتهم بيمو ابيوتهم زطعمو ابيوتهم زرايو زده سسو ولا حدا مسكر زي اليوم عبا املاخ تسكيبو بوزي زي ريفايفال بهلا بهاريات من نقاح مسينا منفس قدس انت ايغني لهم منفس قدس مزورد اسيد فصم تزبلك ازل يتفصم منفس قدس نباخاتكم مزورد ግን حيلي كتقبليهم مسكري كتكونيهم كساو سن دريلو اذا قال زي احجي إلوا يتمنفس سمسيهم ياتخون داسوين هواريات حسكا تحزم زي كال زنبره مش بس سمزي تزارب لناكم يلمو منعكم دي مسمع زغبان እግዚአብሔር ይለሙ قالات راح حسكا زي انت هلكا بتغير بخسترخا منفس قدس حسكا انت وصخا ግን መልአክ መሲኡ ይሰኻ ይኸይድ መልአክ መሲኡ ካብዛ አትኻይ ወጻካ حيلي يخي تقبلك ወንጌል ለምድር ተምጾሪኻ منفس قدس كي تقبلك حيلي تقبل ديخا سلازي أملاخ
عبي من نقاح ما أكلهم كجبر عبي من نقاح نبتها بيت كسدد أبي يرسالهم زنحني يخمله شعوء جاني لهم ناب يرسالهم ناب يهودا ناب سماريا كساوسن مدري مسخخر تكون يخم the only thing سمعني لهم أبي يرسالهم زنحني يخم ما فسك بس كي تقبركم كي توصيهم ريفايفال تزي كوين فنقرأكم تدحنا سبيله أملاخ ريفايفال تزي من فسك بس تزي ليخم حيل تزي ليخم تسعرض على أيله سلازم خصبيونا قلت نير ريفايفال كل جزينا بيتي كريستيان سددي أملاخ أبيتو زفص منفسي أبيتي كريستيان زقعوه منفسي بحكي أبيتك زي أبيرت النقاقح بحكي يسب حيل زي عطق بحكي يسب منفس قدس الملاء بدي حريو منفس قدس كنت ملاء كاش قريله بايزو ريفايفال زي يقولوا منفس قدس ملائكة نسكت عنه غير بالكامل مهنياتو هاوراس نسبي يጨንቀው ይነበሩ ጳውሎስ ድማ ኢድም ሰንበረሎ ኩላቶም መንፈስ ቅዱስ መልኦም ተነበይኒ ዝብል እንበር የለም ምን ዝናዝ ንሰባይ ተሸግሮን ይኻ መንፈስ ቅዱስ ካብ አምላኽ ዝወሃብ መንፈስ እንበር ካብ ዝኾነ ተምጾ መንፈስ አይኮነም ሪቫይቫል አብዚ ይብሉ መንፈስ ቅዱስ አይባልን أملاخ زي لا أخذ من فسق بسهارات أجبر 10 معلت عزيز أما نجوز ورد سلزي لسيس جبروا يقولوا من كسب بيت رأيني روا بزحات بأمنة باليوم نهي أمنة من قصقاس ريفايفالي بعده أملاخ نهي أمنة منفسنا بحدث بيسدد كل سب كافت منفس تماقيلو كل سب بحكي إذا أمن سلزا أمن كأي منفس كبسن كاساس أبزي يقول له أوان كنا سكتوا تشنوا أملاخ يدلني تتقبلوا تتقبلوا ساعة أخيلو وجه سلازي ريفايفال نا بيت كريستيان زمن منفسي إذا منفسي زغت حلو إجزابير دليكا ريفايفال نوع حيث أنحن زحلو بوصفات يدلي نتمنفس الشيكوموتو بيت كريستيان كتحزو يدلي كتقوي يلي يدلي كسر حل يدلي تمنفس ما تخلو كتقوي يدلي أملاخهم كتقوي يزدلي نمتى مثلكم نقص أثر كير كبكا زلوا جزء نجيرو قلت إف كازمت فتين كاخ أمار خيلو هذا كوين غير كركبوه أملاخ بجزء عيب ريفايفال بجزء يعكاني بجزء مسي سب كنت عندما برشع هوتي اوكي وما ناي ريفايفال جزء زحلفه سبخون له ريفايف يقبر እግዚአብሔር የነቃቀህ እግዚአብሔር የተሲ እግዚአብሔር የባራብር እግዚአብሔር እዚህ መንፈስ ግን ቤተክርስቲያን ነው መንፈስ ሐዋርያት ሪቫይቫልን ተቀበሉ መንፈስ ቅዱስም ተቀበሉ ይብሉ ነው እግዚአብሔር ሰዓት 4 ዓመት ጸንህ ይብሉ ትብርቱ ሪቫይቫል ነው ሐዋርያት ቀልጥ ፊት ጥፍ ሪቫይቫል ቀልጥ ፊት ሰብ መንፈስ ጥፍ ዛስዋ እግዚአብሔር ከታይል መንፈስ ከይተጥፉ ይልና ህጅግን አቢ ተስፋና እግዚአብሔር አብቅድሜና ነው እሱ ሪቫይቫል አይኮንም አምላክ ዘሃበና ተስፋ ሪቫይቫል አይኮንም ሽሙ አምላክ ይብና ዘሎ ተስፋ መብጽሕ አምላክ نمدريك تبصحه لا خاطر بلا أملاخ نحدا مدري بصحوا أنت لا علمهم مدري تفوسا مالتي نبيت كريستيان يكون المبصح أملاخ مبصح نمدري እግዚአብሔር نمدرنا خبصحاي آمين با أملاخ نمدرنا خبصحاي ተስፋ እግዚአብሔር ሪቫይቫል አይኮንም ንምድርና ተስፋ እግዚአብሔር ንምድርና ሪቫይቫል አይኮንም ተስፋ እግዚአብሔር ንምድርና መብጽሕ አምላክ አምላክ ንምድርን ተበጽሕዋ ሪቫይቫል አቤተ ክርስቲያን ጥራይ አቤተ ክርስቲያን ሪቫይቫል መስመጽ ሐዋርያት ሆይኑ ስለኩ ናፍቲ ቤተ ክርስቲያን ደፊልካም ጽንባር የለም አብካለ ግን ከምድላይ ካይ አናና ሰጲራን አብጎዝም ሕሱየ አቤተ ክርስቲያን
يموت لا سواي دفير كاريس امبر اتخبري اتسقى اتمنفس عبيت እግዚአብሔር ይዘሎ او انت تاكيبك حوي املاح جنا مدرنا يزبلكم ريفايفال ايكونن كسدد እንዳ ተጻረፉ ዝግሮም ሰባት ነረመም ኣብ ግዜ ሪቫይቫል املاح نمدر تبصحوا ግን علقلقات مدري اتفوس مدر كل انتنا اتفوس تا مدر بمول اتفوس افتا مدر زنبر كل يسفوس انسسا يفوس سب يفوس اتخلت يفوسو زناب يفوس نفاسات يفوسو كل يفوس املاح بوزح ساعه مدر خبص حيريناني مبصح املاح مدري حدتي كم زعج ازل خبا حدتي اسرائيلون حد غزي خم عدل رخيبو نامي بزحت ميدا اسرائيل مسكونه بزحت انق مسكونه سبعان دقان انس دقان حيزا وصي خفت عد خيدا لحرق مصحف قدس يبلنا እግዚአብሔር ንህዝባ ከም ዝበጽሕ ሰሚዓ እግዚአብሔር ከም ዝበጽሖም መስፈለጠት ግን ማስቲ አናፍት ግን ንድርክ ብለሰሎ ተዘይኮነ ምብጻሕ አምላኽ ኣብቲ ዘላታ አይበጽሐኒ እቲ ሪቫይቫል ስዋህቦ አሚንቲ ምብጻሕ አምላኽ ስዋህቦ ምድሪ እስራኤል ነርሽው حرشهم ديكم كتبوا نابرهم ديكم كتبوا هيوتهم دي كل يتغير እግዚአብሔር እንተ ዳና ሓንቲ ምድር በጽሕዋ እታ ምድር بكل ነገር ያትغير بكل ነገር ያትፍወስ ምድርና ፍወሳ እግዚአብሔር ክፍውሳይ حيال فوسي እግዚአብሔር ምድርና አዳሊ ዘሎ ብርቱ ፈውሲ እግዚአብሔር አዳሊና ዘሎ ሪቫይቫል አይኮነ ሪቫይቫል አምድር እንተ ዳ ኮይኑ أبيت كريستيان تلا أخويني لكم كده حنو سواتنا بيت إجزاء خاتم زو أملاخنا مدرن تبص حواجن على غرق أهتبل سبات أبزل له وإمن السحزات سبات أبزل له وإم قوي تازق البول سبات كلهم بعلمنا أملاخنا دخلوا يمسموز هذا إجزاء أبيهرنا إنجلاند هم بس حوا عدي إنجليز هابني بالنيرو إيفان روبرت من خاتول إيفان روبرتس ويلس هابني إلو كم زلات እግዚአብሔር ይቦ ማንንም ዘይ መስከረሎም ሰባት ኣብ ጎደናታት ተንበርክኾም እንዳበኸ ይባዕሎም ጎይታ ይቀበሉ ጎይታ ዝቀበሉ ሰብ ስለዘለ ይኮን አምላኽ ንምድሪ እንተ ዳ በጽሕዋ አየራት ናይታ ምድሪ ወንጌሊ ሰማያት ናይታ ምድሪ ወንጌሊ ሰባት እንዳነው ቢዕምና እግዚአብሔር ዝጽልይ ስኢሊ ህይወቶም ዝቀየር አምላኽ ምድሮም ስለዝበጽሐ እዩ ንሚት ዓመት ካፍታ ሀገር መሰጠፊ نتا مدري እግዚአብሔር በጽሕዋ አመጽ የለን ሃይማኖት የለን ክፉ ነገር የለን አምላኽ ለምድርን ተዳ በጽሕዋ ምድሪ አትብጽሕ ምድሪ የለኩ ምድሪ ምድእቶም ስበጽሕሎ እግዚአብሔር ንምድሪ ካን ተበጽሕዋ ሁሉ ሰብናይ ጎይታ ይዝኸው ናምን ሰሚዓ መጽያ بتخكل أملاح نمدر بصحوا أفتى تبصح مدري بصح خمسين كنت أميك على كافت ختكرمي لي أمس يعني راروب تا ما أبايس خافت تأخذ تنفسي كأختص لي أمس وصار بالوايد أملاح كأن مدرنا حجين بهرت منفسي بصح مدري أجت بصح بمسكرنت أيقونه نجير كاي كونه منفس قدوسنا مدر زورد سيدي سبنا እግዚአብሔር ስخون تدا تفلطوكم تاريخ كلهم انجليزاوያን تشرش ابيكم زل يفلطنيم كابي يبوتو ግን كل سب مكينو እንዳዘወርና በይመጽ አንተተርሲያ ትበተ ክርስቲያን መስመለኸ كل سب اب ዘለዎ አንፈቱ ብዘ ይገድስ እንዳነ በአኸም ጂሉ ጎይታ ተቀበል አጎደና አዲ እንግሊዝ ሰራይ تسفى أملاخ نمدرنا نبصح أملاخ ريفايفال هيكون ريفايفال مو نحن زدحنا الدنيا بتكريستيان يا شو تنقصاص حجي كن እግዚአብሔር ينقصاص حجي كن منفس قدوس ينقصاص منفس قدوس ነው ይኻሩ ገለ ዝባል ሕተ የለን ጎይታ ተቀቢል ካሩ ዝባል ሕተ የለን ጎይታ ተቀቢልስ መንፈስ ቅዱስ ምላእሲ በአምላኺ أملاك سرك كاختعب منفس قدوس كردا كاختعب حجي مبصح أملاك إن مدرنا يخو
ድንገት መብጽሕ ኣምላኽ ንምድርና ኣሎ እንታይ ዘርኢ ነይረ መስለኩም ህዝብታስ ኩሎም ኢዶም ንላዕሊ ዘርጊሖም እግዚአብሔር ዝበጽሐ ምድሪ ኸመይ ትገብር ንሱ ማዕሪኡ ከዓ ዝሸወየ ዝበጽሐ እኽሊ ዘርኢ ነይረ ዓጻዶ ከዓ ደው ኢሎም ሰዓት ይድዩ ክብገሱ መላእኽቲ እግዚአብሔር ከዓ ኩሉ ነገሮም ተዓጢቆም ምስቶም ሰራዊት እግዚአብሔር ብሓደ ኮይኖም ከዓዩ ተዳልዮም ኩሎም ሰዓት ጥራይ ጽበይ ናይ እግዚአብሔር ሰዓት ሽዑ ብራእ እንታይ ርአ ጎይታ ምስ ሰቡ ክዘራረብ ከሎ ይርአ ተዘራሪቦም ናፍቲ ህዝቢ እዮም ዝጥምቱ ናፍቲ ሸወየ ህዝቢ ናፍቲ ንኣምላኽ ዝጽበ ዘሎ ህዝቢ መሊሱ ከዓ ጥምቶም ቶም ሰዓት ዝርእዩ ዘሎ ከዓ ይርኦም ብዘገርም መንገዲ ጎይታ ለካ ዝዛረቦ ዝነበረ ንኣምላኽ ስለ ቤቱ ወይ ድማ ስለ ማሕበሩ ወይ ድማ ስለ ኩሉ ዓለም ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝማልድ ሓደ ምኽንያት ኣሎ ራእይ ኣለዎ ጎይታ ኣብ መስቀል ዝተሰቕለሉ ቀዳማይ ምኽንያት ጻማ ነፍሱ ክጸግብ ስለ ዘለዎ እዩ ዘርኡ ክርኢ ስለ ዘለዎ እዩ ንብዓቱ ምጽዋር ሲኢንዎ ኣቦ ከዓ እግዚአብሔር ተስዩ አሜን ኣምላኽ ተስዩ ተዘራርበሎ ኣምላኽ ተስዩ ሰሚዕዎ ካብ ሕጂ ለእግዚአብሔር ኣቦ ክልተ ነገር ክገብር ኢሉ ብዓቢ ክብርን ብዓቢ ፍርድን ናብ ምድሪ ክወፅእ ድሕሪ ሕጂ ናይ እግዚአብሔር ጊዜ እዩ ኣምላኽ ወንጌሉ ንኩሉ ዓለም እዩ ኣምላኽ መደቡ ንኩሉ ዓለም እዩ ካብ ሕጂ ዝብለኩም ዘለኹ ኣምላኽ ካብ ዝወፀሉ ሰዓት ኩሉ ግዜ ንዓለም ከም ዝወፀ ንርአዩ ጎይታ ከዓ ረኣዩ ጻማ ነፍሱ ክጸግብ እዩ ምድሪ ክወርሳ ኢሉ ክወፅእ እቲ ዓፂድና ምድሪ ተራእዩ ብዘይፈልጥ መንገዲ መላእኽቲ ዝዓይሉ ግዜ ኣትዩ በይና ይኮንና ክንዓፀድ ምናልባት ሰብቲ ዘይተረዲእዎ ዓይኒ ይረኣየቶ መላእኽቲ ከታ ክገብሩ ክመፁ ኸይሎም እዚ ነይሰማዓቶ እንዳሓሰብዎ ኣብ ልቢ ደቂ ሰብ እውን ኣይተሓስበን ነቢያት ከይፅሕፉልካ ሃዋርያት ከይፅሕፉልካ ኣብ ልቢ ደቂ ሰብ ዘይተሓስባ ኣምላኽ ነቶም ዘቅርቦ ኣዳሊሎም ኣሎ ኩሉ ሬዲ እዩ ዘሎ ኣምላኽ እውን ሬዲ እዩ ዘሎ ኣምላኽ ብዓቢ ክብሪ ናብ ምድሪ ክግለጽ እዩ ብዓቢ ፍርዱ ናብ ምድሪ ክግለጽ እዩ እዚ ተስፋ ዘለዎ ከምቲ ንሱ ንጹህ ዝኾነ ርእሱ እንዳንጽህ ክጸንሕ ጥራይ ኣምላኽ ዝደልዩ ስኢሊ ይኮነን ጎይታ ሚልዮናት ኣይኮን ቢልዮን ሰብ ክድሕኑ ስለዚ ሰብ ይረዳእዮ ወላ ይረዳእዮ ራእይ ናይ ጎይታ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ ዝሃቦ እዩ መንግስቲ ናይ ዓለም ናይ ኣምላኽና ክትኮነ ኣምላኽና ኢለ ዓለም እዚኣ ድሕሪ ሕጂ ክመርሓ ነዚ እዩ ንእግዚአብሔር ኣቦሲ መንግስትን ካህናትን ገይርዎም ይብል ኣብ ራእይ ዮሃንስ ምዕራፍ 5 መንግስትን ካህናትን ገይርዎም ድሕሪ ሕጂ ናይ ሰማይ መንግስቲ እያ ክትመጽእ ሄቨን ኣብ ኤረዝ ይኹን ኢልኩም ስጸልዩልና ኸይዱ ጎይታ መንግስትኻ ናብ ምድሪ ትምጻእ ናበይ ምድሪ ትመጽእ እዩ ትሕቶ እምበር ናብ ምድሪ ትመጽእ እያ ኣምላኽ ንምድርና ክበጽሓ እዩ ኣምላኽ ክበጽሓ ጥራይ ኣይኮንኩን ዝብለኩም ዘለኹ ንምድሪ ክበጽሓ እዩ ዕለቕልቕ ከዓ ከብላ እዩ ክደግመልኩም እየ ዝመታን ክርዳእኩም ሓደ ግዜ ገነት ኣብ ምድሪ ነይሩ እዩ ብሸነኽ ምብራቕ ገነት ተኺሉ ነይሩ እዩ ሄቨን ተኺሉ ነይሩ እዩ ኣምላኽ ሄቨን ገይሩ ነይሩ እዩ ሰማይ ገይሩ ነይሩ እዩ ኣብ ምድሪ እዛ ሕጂ ሳልሳይ ሰማይ ኢልና ንፅውዓ ዘለና ናብ ገነት ከም እተዘረፈ ናብ ሳልሳይ ሰማይ ከም ዝኸደ ዝበላ ጳውሎስ ኣብዚ ምድሪ እያ ነይራ ኣዳም ኣብኡ እዩ ዝቕመጥ ነይሩ ኣብኡ እዩ ዝነብር ነይሩ ዲፓርት ገይራ ሄቨን ናይዛ ምድሪ እዚኣ እዩ ኸይዱ ኣብዛ ምድሪ ዝነበረ ሄቨን እዩ ከይዱ ኣብ ሸነኽ ምብራቕ ግን ኣምላኽ ገነት ተኺሉ ነይሩ እዩ ናይ ሰማይ መንግስቲ ኣብዚ ምድሪ ዝኾይና ኢኳሊ ኣዳም ከስተማቕር ኣብ ምድሪ ተቐሚጡ ይከኣል ነይሩ እዩ ካብ ገነት እንተደኣ ወፂና ምድሪ ብትኽክል ምድሪ እያ ገነት ግን ሄቨን እያ ነይራ the same to that ኣምላኽ ሓሪዋ
እሞ እግዚአብሔር ዝሓለየ ወለዶ ንሱ ኮይኑ it will be heaven መንግስቲ ናይ ሰማይ ሲሊ ኮኖም ጎይታ ክትጽልይ ከለኹም ሲ ፍቃድካ ከምታ ኣብ ሰማይ ዘሎ ኣብ ምድሪ ይኹን ቅድሚ ሕጂኹም ስለ ዝነበረ እዩ ኣብ ገነት ኣብ ምድሪ ብሸንኽ ምብራቕ ገነት ነይሩ ቅድሚ ሕጂ ሕጂውን ብሸንኽ ምብራቕ ገነት ናይ ዓለም እያ ክትከውን ሰባት ቅድሚ ሕጂ ናብ መንግስቲ ሰማይ ከይደ ይብሉ ነይሮም እዮም ሳልሳይ ሰማይ ከም በዓል ጳውሎስ ዝረኣይዎ የተረዳእኩም ንምስማዕ ዓለም መድሃኒ ዓለም ይሓግዘና ናብ መንግስቲ ሰማይ ፓስፖርት ይኮን ካንተሪ እግዚአብሔር ታይገር መስለኩም አዳም ምስበደለ ንገነት ዝሕሉ መልአኽ አቆይም ሰይፍ ዝሓዘ መልአኽ አለኹ ሳሕጂ ናብዚ ምድሪ ዝኽተኣቱ ከተፍቅዳለካ አሜን መከራኽ ተርፊ ሽዑልዎም ካብዚ ገነት ንምድሪ ግዝዋ ምለኹ ኢሎም ካብዚ ገነት ይሰብ ንምድሪኽ መልአኽ መልከኽ ወፅእ ሽዑታ ኢሉ ንምድሪ ትመልአ ዕለቕለቕካ ተብላኻ እዚኦም ሪቫይቫል ኣይኮን ካብ መንግስተ ሰማይ ንምድሪ ዝወፁ ህዝቢ እዮም እንዳመለኹ ዝመልኩ ህዝቢ እዮም እንዳገዝኡ ዝገዝኡ ህዝቢ እዮም እንዳሰዓሩ ዝስዕሩ ህዝቢ እዮም ንምድሪ ትበፅሓ ዕለቕለቕካ ተብላ እዚ ሪቫይቫል ኣይኮነን ንምድሪና ይኮንኩ እንዛረብ ዘለኹ ንምድሪ ምድሪ ክንደያ ሓንቲ እያ ንምድሪ ትበፅሓ ዕለቕለቕካ ተብላ ሽዑ ቢልየንስ እዮም ክድሕኑ ዝፀወት ኣይኮነን ሪቫይቫል ቢልየንስ ኣይምፅእኒ መንግስተ ሰማይ ግን ቃል ናይታ መንግስትኻ ኣብ ኩሉ ክንገር ኢሉ ሽዑ መወዳእታ ዝኸውን ودينا نبلو تا محبر تودو امو مست منفس كوينات هاي تبل نعم مارانات حجو دينا اتفيد بسال زودأت محبر نمدري تبصحة ألقلق تبلع لازي مصحف قدوس كابتن تجمير خمس ولات اي ترايني كم زي بلي ترى بما خصاختو كم زاتو يلو كما فراسكو ام زغوي عابي حيال حزبي يلو كابتن تجن كوم ينبره هارون بنقولوا رخاهم يكون تسفى أملاخ نمدرنا مبصحي زاهير نمدرنا خذكراي زاهير نمدرنا خبصحي مبصح أملاخ نمدرنا جن فقعد كخمتة في السماء أبز مدرز يكون كمتي السماء مدرخ أخو مدخون لنا مدرنا أخو مدخون لنا نزل زلنا كم لكم تسأليس كل شيء عم تسأليو من قستخا تمزح فقعد كخمتي في السماء يكون دم أمدريو أملاخي نمدر حجة وصح مدرنا يجزي أبهريا فطرات كل وانجيل كنجاري بسرات كنجاري وانجيل كلنا نيبلو وانجيل ناي مدحاني وسوري فتح مروخ ناس أي وزن سيقولي السعر إن محبور دقيتها سيؤثر زي حلوة أفسما يا مدر تحت مدر ملوك مثل ملوك السلطان نيجزي أبهر سبزخانه سيزا أملاخنا يمسح حجة السوق يبلين أملاخ ريري نمدر مسيحوا رير بطعم واحد جزي إجزابيرنا مدر مسيحوا مبصح أملاخ كل نجار خايف بحر خايفوس مدر خايفوس سيد أنزي بالله مدري قبره أنت إلا اللي رأي يوحنس سماي مدر نجزابير زجزا له ساعاتي وانجيل سافز أمانة بصح له ساعاتي أتجزي أخيلي أتساعات أخيلي تصفى أملاك في الزمن أملاحنا يمسك صباينا إذا تسفى الزلوة كم تنسون صوصونا رؤسية نسعى لينا جازيف تسفى يزللنا ريباي بالا يكون تسفانا تسفى أملاحنا كدم بسرات عالمي هنا لازم أنا يكون تتردي إنها دقيقة يكون كسفلت أنك زي أبير كنبلينا بس أقول لك زي أبير كبري وسده سلسلة دحر حجي مبصح أملاخينا هنصبه ريفايفانا يكوننا نكتسبه كم زني هنا سبيران يكونن أبيت إجزامير رايت فرح اللي بزي يكونن أب كتمانا أملاخ تفرح هجرنا أملاخ تفرح أملاخ نمدري تبصح واقع هجر لو حد معلتي دحني زبها القليل تفزع تذكروا يخم إجزامير شيء عندك إسرائيل نافتا أنا زقت وكم مدري زبنيرو تا مدرتي أسد إجزابير تقدست مدري قبل منير إسرائيل يرساليم قالوا إجزابير سلازبلا إمبر ناي كان إسب هاجري نيرو سامينا مدري خمسي بزح كبر خجلسي مبصح أملاخ نمدري يفوساي أنا زحبو سنزي نسخاخ تساقوك تخيد
نسخاخ مالخك هيمت ساول لمتاج سجون له تاخ قبل زل نقول له وانجيل سنخيله وانجيل كسب خوز عارك نحن نري مسكرنا له قد ما خوز بعد اللي مبصح أملاخ نمدرجات اسمه مبصح أملاخ نبأولسي كلهم تني فوسوا مبصح أملاخ نمدرجن مدريات دحين كل فترة يدخلهن كل يخاون جيل يسبخ مسخران كتقلل صباح تخيلها مس غوبتات كتقلل تخيلها مس وحيزه كتقلل تخيلها سماي مشي زاربي ناي سماي قراب زارو ندي ناي بلع ما ارغد راي كنت زارب كل يخقيا برغ سبات زيو دكونا املاخين كبير ويزي ابير يخبر املاخي مس سؤال ما يقول املاخ نمغر خبصح خلو باملاخنا خنبصح هيوتنا ياخذ بصح نحنا اينا خنقير مدرنا ياخذ قير عالم كم زلاتي تقصلنا عالم وانجيل تسمع له ساعات هجي قال منغستي منغست مسمت راي يسبخ فضل يكون تشرشين منغست املاخ بربين مخان محور يصني حتى وي تخسعج هجي قال منغست تقتلوا ثم محبر كون صوع ميم منغست خا مع سيخه تقلنا الى زمن الجيات فضل هنا منغست املاك تنسيا نمدر فرصه بزغ الجيات Check it,